جنہاں دی حسرت رووݨ دی ہے۔ ہک نوجوان سید مداح خوان اہل بیت دے ایصال ثواب دی مجلس ہے۔ درجات ہوندن بزرگ ذاکراں دے، او پڑھدے ہن بھئی دنیا دے جوان سکدن جو جوانی ہوندی تے اساں ہنڈاویے ہا۔ جیڑھے سید ٻیٹھے ہو، ہائے توں پتہ لڳسی جو سید ٻیٹھے کتھن۔ بزرگ پڑھدے ہن، بھئی کربلا اچ جوانی سکدی ڳئی جو اکبر ہوندا تے میں ہنڈاواں ہا۔ واہ واہ، بھلا انہیں ماتمی حسین دے۔ کربلا دے میدان اچ جوانی سکدی ڳئی۔ 34 ودے لکھن علماء، 34۔ کتنے؟ 34 ودے علی اکبر تے بادشاہ حسین دے۔ ہر وار ٹریندا، آہدا مینوں اجازت ݙے۔ اکبر دا گھوڑا جو چند قدماں تے ونڄے ہا نا، کہیں ویلے آہدا رک ونڄ، پچھاں ول آ، مینوں سوہݨیاں انگلیں چمائی ونڄ، تیریاں انگلیں میرے نانے محمد وانگ۔ کہیں ویلے آہدا پچھاں ول آ، مینوں سوہݨے ہتھ چمائی ونڄ، تیرے ہتھ میرے نانے وانگ۔ کہیں ویلے بھیڄ کے ول سݙ کے چاچا ہکل مار کے آہدا، اکبر پیرہان دے بٹن کھول، مینوں سینہ چمݨ ݙے، تیرا سینہ میرے نانے محمد وانگ۔ جہان دے دلبر حسین۔ آباد شاد رہو۔ ہک ہنج آ ڳئی تے ݙو ہنجوں باقی ہن۔ کوئی لمبی تقریر نہیں۔ جیڑھا بندہ جوان اولاد رکھدا ہے، ہک جوان سید دے ایصال ثواب دی مجلس ہے۔ حسین دا ذاکر ہاں، جھولی چا کے دعا کرینا، اللہ جوان اولاد دا ݙکھ کہیں نوں نہ وکھاوے۔ جتنے عزادار آئے ٻیٹھے ہو، دعا منگو، شالا کہیں دا جوان پتر نہ مرے۔ پتر مر پوے، پیو دی کمر جھک ویندی ہے، ݙاڑھی سفید ہو ویندی ہے۔ ہائے کر کے رووݨا عزادار دی شان ہے۔ بھاویں اللہ دا نبی ہا، نام یعقوب ہس، ڄاݨدا جو میرا پتر جیندا ہی ہے، ٻیٹھا ہی تخت تے۔ اولاد دا ݙکھ سہندے آلیاں اتنا ہوندا ہے۔ نبی پتر دے غم وچ 55 سال رنا ہے، ݙاڑھی سفید ہو ڳئی۔ جیڑھا حسین دے ماتمی ٻیٹھے، میں آہدا پہلا یعقوب رنا ہے 55 سال۔ بزرگو، ݙوجھا یعقوب ہے، یعقوب کربلا، جیندا نام حسین ہے۔ ݙوجھا یوسف ہے، یوسف کربلا، جیندا نام علی اکبر ہے۔ سیداں، پہلے یعقوب نوں 55 سال لڳے، ݙوجھے یعقوب نوں 55 سال نہیں، 55 مہینے نہیں، 55 ہفتے نہیں، 55 ݙیہاڑے نہیں، 55 گھنٹے نہیں، 55 منٹ نہیں، 55 قدم لڳے، ݙاڑھی سفید۔ کݙݨ ہوئی ہے؟ جݙاں اکبر آکھے، بابا، میں لہندا پیاں۔ ہتھ ہووے تاں سر تے آوݨا چاہیدا ہے۔ عرقاں دے ٻاہر ٹر کے آہدا، مینوں آوݨ ݙیویں، مینوں ݙسدا کجھ نہیں۔ واہ حسین دے ماتمی، بھلا انہیں جی میں نوکر ہاں۔ ہکلاں مریندا تے آہدا، ٻولے، مینوں کجھ نہیں ݙسدا۔ آہدا ودے ٻولے، میری دید مک ڳئی ہے۔ لمبے پڑھݨ دا وقت ہی نہیں، پتر دی سراندی آئے حسین۔ میرا پڑھݨا سوکھا ہے، تیرا سݨنا سوکھا ہے۔ سر چا کے جھولی چ پائی ٻیٹھا، آہدا ٻول۔ او بندہ مجلس اچ نہ ہوسی جیندی ہائے نہ نکلسی۔ علی اکبر دا ذکر ہووے تاں ہائے کیتی کر، جو ݙوویں ماواں آ ٻاہندیاں پردے اچ، جئیں پالا ہے نا، او آہدی ہے، تینوں کیا پتہ میرا کیݙا سوہݨا پتر ہا۔ سراندی آیا، سر چا کے جھولی اچ پائی ٻیٹھے، آہدا ٻیٹھے، ٻول اکھیں بھالیا۔ علی اکبر اکھ کھولیے، پیو دے مخاطب ہو کے آہدا، بابا میں ترائے ݙیہاڑیاں دا تساں، بابا میں 9 لکھ نال جنگ کیتی ہے، میں کئی واری جھڑیاں، بابا میرے چہرے تے مائیں دے بابے دے ٻال ضرورت نہیں۔ فرمیندن تخت سلیمان منگا ݙیواں؟ فرمیندے نہیں، زیادہ اہمیت تیرے قدماں دی ہے۔ حسین فرمیندے کئی شے منگیا میں ݙیواں۔ جیڑھے سید ٻیٹھے ہو، علی اکبر دی آواز آئی، بابا جے عطا کریں نا، مینوں اوہ بھیݨ ملا چا، جیڑھی ٹردی آئی میرے ڳل اچ ٻاہیں پھیردی آئی۔ ماتم۔ مینوں آہدی آئی، بھیݨ آ ڳئی وے، گانا بنھݨی بنھ لے، آ سہرا پاوݨی پا لے، پلو کہیں توں نہ ٻدھاویں۔ فرمائے، اچھا ملدا ہے، میریاں انگلیں دے وچالے ویکھ۔ حسین آکھیا وچالے ویکھ۔ آہدے بابا، پورا مدینہ ݙسدا ہے، میری بیمار بھیݨ کوئی نہیں۔ فرمائے نے نہ گھبرا، جتھاں ٹردی جا مٹی تے پیر لایا نی، اتھائیں ویکھ۔ جدا پیو آکھیا اس اتھائیں ویکھ، ہݨ چھاتی آلا زخم ہی بھل ڳیا اس۔ علی اکبر ویݨ کیتا ہے۔ سیدہ دے ہتھ روک تھئی، ہݨ لبھ پئی اے بابا، تے بڑی مشکل ڳالھ سݨاتی۔ ہو ٻیٹھی روندی اے نال دیواراں دے، او اصغر دے چولے ماتم چاتی۔ تے پئی منگدی اے آپ دعا اصغرا، ہو شالا ہووی ویر حیاتی۔ ہو میکوں اے تاں ݙس کئیں پلو ٻدھیا ای او کئیں سہرا سڳن دا۔ آہدی ݙسیا میں ٻڈھڑی ہو۔ مک ڳئی پڑھائی، آخری ݙو سطراں۔ علی اکبر آہدا بابا، بھیݨ تاں مل پئی اے۔ آہدے بابا، او منت لاویں آ، میری آواز میری بھیݨ تائیں پہنچاویں آ۔ فرمیندن اکبر ٻول، بھیݨ سݨدی پئی اے۔ جدا پیو آکھیا اس ٻول، بھیݨ سݨدی پئی اے۔ علی اکبر اچا رنا ہے۔ سیدہ دے تیکوں شادی تے میں گھن ونڄاں، ہو ڳئی دھی مصروف بھرا اے۔ ہو لڳ سانگ ڳئی اے میݙے سینے وچ، تیݙے ویر دے مک ڳئے ساہ۔ سیدہ دا میری مجبوری بݨ ڳئی۔ آل محمد پاک خالق خلیل عبادت اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرما۔ ذکر دا صدقہ بھائی غلام مرتضیٰ دے مالک جنت وچ درجات بلند فرما۔ سادات عظام دے خانوادے دے جتنے مرد مستورات مرحومین چلے ڳئے، مجلس عزا دا ثواب انہاں دے روحاں تک پہنچا۔ حاضرین دی حاضری، ذاکرین دی پڑھائی اپݨی پاک بارگاہ وچ منظور و مقبول فرما۔ ماتم حسین۔